باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ وی انشاءاللہ بڑا سپیشل ہوسی۔ نکا انگلینڈوں آیا تے اسی جناب سیر کراساں تے آپوں وی نال کرساں۔ انجوائمنٹ ہوسی اج انشاءاللہ بہترین زبردست۔ ڈیم نی معلومات، استاد پھکی نال وی جناب تساں کی ملاقات کراساں۔ تے ہن کوشش ہے پارکے جاں، پارکے نی وی کوئی تھوڑی جی ویڈیو، تھوڑی جی شارٹ جی ویڈیو بناساں انشاءاللہ۔ آؤ پھر چلنے آں، باقی ویڈیو تکو، واچ کرو، میرے چینل کی سبسکرائب کرو، شیئر بھی کرو اور پوری پوری ویڈیو واچ کرو تاکہ میرا چینل مونیٹائز ہوئے۔ اوکے۔ لو جی استاد رانا جناب، ماشاءاللہ بندے کہڑے، کس طرح ہوپ والے ہاں؟ یہ ہوپ والے نے بنوایا جی نواں۔ شکریہ ادا کرنے انہاں نے جناب، انہاں بڑی مدد کیتی ہے، انہاں کی سپورٹ کیتی ہے نے۔ ہن کوئی پارٹی اچھا جیڑی چھتری گھنی گیا تے یہ گل ہے۔ جی، جی۔ تے ماشاءاللہ جی بس اور خیر ہے۔ تو کوئی ادھروں مارو جی تھلے۔ واہ، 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 واہ۔ نواں بنوایا بینر۔ کیا بات ہے جی، بڑا خوبصورت۔ پوائنٹ۔ کیا بات ہے۔ سمیہ نارا۔ واہ جی واہ۔ وہ ڈونیٹ بائی حافظ عدنان اسلم۔ آہا ہا۔ اونر طیبہ نور، شاگرد استاد فقیر۔ شاباش۔ تے اس تو بعد ایک چاٹ والا بنایا ہے۔ ٹھیک ہے۔ او لائی کونے چاٹ والی ریڑھی، کونے لائی؟ چاٹ والی ریڑھی انشاءاللہ اتوار والے دن اوپن ہو جاسی پھر۔ ٹھیک ہے۔ تے اس نال کوئی تھوڑا جہا کم رہنا ہے تے او وی کرا کے تے پھر پورا ماحول بناساں۔ ٹھیک۔ سموسے، پکوڑے، چنا چاٹ، سموسہ چاٹ، فروٹ چاٹ۔ چلو جی ٹھیک ہے، استاد ذرا خاموش نا، اس نی وجہ کہ اس تو بعد وی آپساں انہاں کول۔ تے ویڈیو نا سٹارٹ اتھوں ہی کیتا، تے باقی ویڈیو جناب شکاریاں نال تساں کی اج کوشش کرساں ملاقات کراں، کیونکہ اتھے شکاری کونی، او ایک کار کھلتی ہوئی ہے، شکار بڑا گھٹی گیا۔ تے بہرحال چلو تکنے آں کیا صورت حال ہوسی۔ تے جناب اے سٹارٹ سب تو پہلا سٹارٹ استاد فقیراں کیتا، انگلینڈ والے لوگ بڑیاں مطلب ہے انہاں کی یاد کرنے تے بڑا جناب ویلکم آخنے نے۔ تے ایک بندہ انگلینڈ والا جیڑا ہے نا، آؤ، اس نہ، نہ، نہ۔ تے بائیکاٹ کرنا چاہنا وا۔ ہاں، بس ٹھیک ہے۔ تے باقی میرا ایک دوست ہے، پکا دوست ہے، اس کی راتی میں فون کیتا ہے۔ اچھا۔ تے دوست بھی ہے، جگری یار بھی ہے، تے میرا نکا بھرا بھی ہے۔ صحیح۔ کیونکہ نکا تاں آخن لگے آں، سارا اساں دوئے بچپن چ کٹھے کھیڈنے ساں۔ کٹھے بھی، ہاں۔ تے او بہت ویلکم کرنا مینوں۔ صحیح ہے۔ تے اس کی سلوٹ بھی ہے۔ تے ناں لانا تے اس نا ناں ہے چوہدری محمد منصور۔ واہ جی واہ، ویری گڈ جی، ویری گڈ۔ چلو۔ لو جناب، ڈیم نی اپڈیٹ تے ڈیم نی صورت حال، شکاری اتھا کوئی نظر ہی نہیں آ رہیا جناب۔ اس لانچ نے اڈے آلے پاسے بھی پار ادھر لمنے نال بھی کوئی نہیں، او پار پی سی ہوٹل ہے تے جناب اڈے لانچ نی صورت حال او اگوں جساں تساں دساں ہوٹلے پروں۔ اتھا کوئی شکاری وی ہے تے پتہ نہیں، فی الحال اتھا کوئی بالکل سکون ہے، اللہ جانے مچھی لگنی کونی، شکاری کونی اچھنے، کوئی سمجھ نہیں۔ اے صورت حال ہے جی نظارے ہوٹلے کولوں۔ تے ادھر جلنے آں فیصل ہوٹل، اتھے جناب تکساں کوئی ہے شکاری تے ٹھیک نہیں تے واپس۔ اج ویڈیو بڑی خاص ہوسی انشاءاللہ آئندہ۔ انشاءاللہ کوئی سپیڈ بوٹ نہ کوئی کرنے آں انشاءاللہ کوئی خیر ویسے۔ بھائی یار جناب میرے جناب پرستار نے ماشاءاللہ پچھانی کندا نے ویلکم۔ کیا نام سنا؟ لال خان۔ ہاں لال خان جی زندہ باد۔ کیا کم کرنے ہو؟ اساں ہی بوٹا شوٹا نا۔ بوٹا شوٹا۔ چل یار، 2000 نا جھوٹا لوا جی، ٹھیک ہے، میں ٹائم کوئی دینا، ایسے نکے نے شوق ہے، اس طرح ڈری جائے تھا جی۔ کیا حال ہے جی؟ آخو جی، کیا حال ہے؟ یہ لوانے۔ لوا تھوڑا جہا نا، جھوٹا لواؤ جی۔ لمبا جا چکر لوانا۔ نہ، لما کس طرح لوا سو؟ اولا جا ہوا، ٹھیک ہے، اتنا شوق نہ سا رکھنا۔ اے جناب عبدالرحمان ہے جی، ماشاء، ہیں؟ السلام علیکم جی۔ میرا چینل تکیا کرو جی، لائف ان کشمیر 77۔ ٹھیک ہے، ادھروں، ادھروں صحیح بڑسی، ادھر چھاں ہے، پر چلو۔ ٹھیک ہے، تکڑا ہونا چلن ماڑا۔ جی، لائف کشمیر 77۔ لائف ان کشمیر 77 ہے جی۔ یس، ڈیلی، ڈیلی۔ ڈیلی جناب، تے اج نہ تانوں جھوٹا کرانے آ، گڈی کار اپنا سپیڈ بوٹ ہے نا۔ تے جناب، اے منگلا ڈیم نی اس سائیڈ پروں۔ ماشاءاللہ، اتھے بھی بڑیاں رونقاں، دیکھو نا جی، ایس پی سی ہوٹل، اس تو بعد اے جناب شکاری اتھے آئے ہوئے نے، تکو تمبو ہی تمبو تے سارا سلسلہ انہاں نا۔ تے جناب، اے لو جی، ساڑے واسطے جیکٹاں آ گئیاں۔ تے جناب، اساں سپیڈ بوٹاں نا جھوٹا گھننا، ماشاءاللہ، نکیاں کی جھوٹا دوانا۔ لائف جیکٹ۔ تے لائف جیکٹ ہے جی، ماشاءاللہ، زندہ باد۔ لائف جیکٹ جناب پہن لیو۔ فوٹو صحیح نا؟ فوٹو صاف ستھرا۔ لو جی جناب، لائف جیکٹ بائی کندی ہے، تے اساں جناب اے سپیڈ بوٹ نا جھوٹا گھننے آں، نکے سارے۔ عبدالرحمان، توں وی باہر ہاں۔ آؤ۔ لا، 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 جیکٹ لا، جیکٹ لا۔ جیکٹ لاؤ جی، جیکٹ لاؤ۔ نکا جناب ماشاءاللہ برٹش ہے، انگلینڈوں آیا۔ تے جناب اس نے جھوٹا گھننے آں سپیڈ بوٹا نا۔ تے تھوڑا جہا جناب نکا ڈری نہ جائے جناب، تکو اللہ خیر کرے۔ لو جی، لانچ بھی تیار ہو گئی ہے ساڑے واسطے۔ لو جی، تیار آ ساں۔ اتھا ہن سے۔ We are ready to go. Are ready to go, ہیں؟ We are ready to go. گو جی، گو۔ چلو جی، ٹھیک ہے، ٹھیک ہے، رائٹ ہو گیا، رائٹ ہو گیا، جھوٹا۔ لو جی، اساں کی جناب جھوٹا دواسی او اتھے دور تک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ساڑا سفر شروع ہو گیا، ماشاءاللہ، ویلکم، موسٹ ویلکم جناب۔ جھوٹا جناب، گڈی نا جناب، نکا ماشاءاللہ انگلینڈوں آیا سی، آخنا سی اساں جھوٹا دواؤ۔ میں جی ضرور جھوٹا ہوسی، ایسی گل۔ آہا ہا ہا ہا، واہ واہ واہ، اڑ گیا لانچ، اڑ گیا، آہا ہا ہا۔ واہ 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 واہ، کیا بات ہے، کیا بات ہے جی، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ لو جی، کشتی نی سیر ہو گئی ہے، ماشاءاللہ، ویلکم، موسٹ ویلکم۔ واہ، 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 کیا بات ہے جی۔ مزہ آیا؟ ویری گڈ جی، ویری گڈ۔ ماشاءاللہ، آ گیا دندا جی، پھر واپس۔ ویلکم، موسٹ ویلکم جناب۔ واہ جی واہ، کیا بات ہے جناب، کیا بات ہے، کیسی سپیڈ ہے جی، ماشاءاللہ۔ لاؤ جی، لاؤ جی، آہا ہا، لگ گیا دندا جی، ماشاءاللہ۔ ہاں بھائی، ٹھیک ہو گیا؟ Live Kashmir, that was a very good experience. ہاں۔ This guy is the man, Hakeem Gulab, he's the man. آہا، ٹھیک ہے، انجوائے آ؟ Enjoy. زبردست۔ Enjoy, wonderful. ڈریا تے نہیں نا؟ No, no. خوف زدہ تے نہیں ہویا؟ No, was nervous, but no. ہلا، انجوائے کیتا؟ 100%. Would recommend this. ٹھیک ہو گیا، ٹھیک۔ وہ ناں یاد رکھسی، اسی کٹھی گھنساں، ڈیٹنگ کری۔ ہاں جی محترم، اور سناؤ؟ اللہ پاک نے کرم۔ ماشاءاللہ جی، تساں ساڑیاں ویڈیو تکنے ہو تے آئندہ وی اے اج والی ویڈیو تکسو، اس نے وچ وی بہوں کچھ ہوسی۔ ڈیم نی معلومات، انشاءاللہ پارکا چ وی جاساں۔ باقی تے سیر تو ہو گئی ہے ماشاءاللہ، بڑی انجوائمنٹ ہوئی ہے۔ نکا آیا سی انگلینڈوں تے اسی میں چلو سیر کرانی۔ زبردست۔ اے کروں آنے سے ڈرنا، میں ڈرنا گا نہیں انشاءاللہ۔ ڈر کوئی ساڈے کول سارا کچھ موجود ہے۔ لیف پروف جیکٹ جی ماشاءاللہ، پورا پورا تحفظ ہے ماشاءاللہ۔ Safety here. This is Aqua Water Club. ہاں۔ It's very good recommendation. Very good recommendation. تو کوئی نکا انگلش مارنا۔ سیفٹی صحیح ہے نا ساڈے کول۔ ہاں، زبردست ہے جی، کمال۔ لانچ بھی اچھی ہے، مضبوط ہے۔ Beautiful, speechless. وہ ادھر بھی ہے تو بہرحال یہ اچھی ہے۔ بہت مضبوط چیز بنے۔ ہاں۔ اچھا، اس تو بہتر بوٹاں بھی ہیں نا۔ ہاں، ہاں جی، کیا نام ہے؟ عبدالرحمان۔ ہیلو مسٹر عبدالرحمان، کیسا ٹور رہا سپیڈ بوٹ نا، ٹھیک ہے؟ السلام علیکم, this is Live Kashmir 777, and this is a very good experience. I would love to recommend you guys to come here. This place here is called Aqua Water Club. They got a lot of different boats here. Yes. And I've come with my uncle and he's took me for the first time. I was nervous, but it was absolutely brilliant. Would recommend. Very good, very good. Thank you. ہاں، ماشاءاللہ، بڑے استاد خوش نا۔ پینا فیکس لا کے دتا کسا انہاں کی۔ اے ہمیشہ جناب منگے پر رہنے نے، منگے تنگے پر۔ نہیں، میں ہمیشہ ہوپ روزگار والے نال پروجیکٹ۔ اچھا، ہوپ روزگار۔ پکا انہاں کیتا، انہاں نا شکریہ ادا کرو جناب۔ تے تساں بناؤ، بناؤ، بندہ اپنا ہی ہے۔ اچھا، اچھا، بندہ اپنا جناب، ویلکم جناب۔ اے جوس پیو جی۔ تے ہوپ والے دتا؟ اے ہوپ والے بنوا کے دینے ہونے سپیشل۔ سپیشل تساں کلیاں کی؟ اینوں کلے کی۔ اے کیاں کوئی خاص بندے ہونے؟ ہوپ روزگار ریفریشمنٹ پوائنٹ۔ ہاں، ہاں، ہاں۔ ٹھیک ہے، تے ادھر آ کے نظر مارو۔ اے تکو کیڈا سوہنا بنیا ہے۔ اے تکو ہاں۔ ڈونیٹ بائی حافظ عدنان اسلم یو کے۔ اچھا، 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 اچھا۔ تے اگے تکو سمیاں ہسمیاں لگیاں، روزگار لگے آ۔ اے تساں کی کوئی مفت بنایا کرے تے خوش ہی رہنے ہیں جی۔ ہاں، تے مفت ہے، خوش ہی رہنا ہے، کیا کریے؟ تے تساں وی کوئی مفت پلایا کرو شربت، کوئی جوس۔ پلانے آں سارے۔ کسی پلایا ہے؟ اے ہن ایک بندے کی پلایا ہے۔ میں نہیں نہ پلایا۔ سارا تو پلایا نا۔ کلا؟ اے ہن پلایا نا ایک گلاس۔ ہاں۔ تریاں گلاساں نے پیسے لیساں۔ اچھا، اے چنگا پلایا ہے پھر کے؟ ہاں، تو اور کیا؟ ایک پلایا کہ تریاں نے پیسے گھنسو۔ ہاں، تے ایک نال ترے، دو فری۔ چنگی مہمانی کرنے ہو کے؟ ہاں، تے ایک نال دو فری۔ ایک نال دو فری۔ ہاں۔ تے پیسے تریاں نے؟ پیسے تریاں نے۔ پیسے بلکہ چواں نے؟ نہ، تریاں نے، تریاں نے۔ نہیں، نہیں، چواں نے۔ لو جی جناب، اتھے شکاری آئے ہوئے نے، ماشاءاللہ، ویلکم، موسٹ ویلکم جناب۔ تکو اے راڈ شاڈ لگے ہوئے نے۔ تے مچھی نا کوئی پتہ نہیں لگی ہے یا نہیں لگی، لگی ہے؟ ماشاءاللہ بڑا پیارا ویو ہے فی الحال جی۔ جمعے تو بعد اس علاقے نے تے پانی مطلب ہے لہنا شروع ہوئی گیا۔ تے جناب شکار آنے کونی بھائی، کیا وجہ کیا ہے؟ شکار کیوں نہیں لگ رہا؟ کیا وجہ؟ واٹ پرابلم؟ واٹ پرابلم جی، شکار کیوں نہیں لگ رہا؟ ادھر اچھو، ادھر بچے۔ ہاں جی بچہ، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ شکر اللہ کا۔ کہاں سے آئے ہو؟ جہلم سے۔ تو کچھ شکار لگا ہے؟ کچھ بھی نہیں، صبح سے بیٹھے ہوئے۔ اوئے اوئے، صبح ایک دانہ بھی نہیں لگا؟ نہیں، نہیں۔ یہ کیا چکر کیا یار؟ کوئی پتہ نہیں جی۔ مچھی کدھر چلی گئی ہے؟ جالاں نے، ادھر آ، ادھر آ، تم ادھر آنے یار۔ جہلم سے آئے ہو؟ جی، جی، بالکل۔ ماشاءاللہ جی، جہلموں شکاری آئے تے آنے جی، بالکل مایوس، مچھی نہیں لگ رہی جی۔ جگہ بھی بڑی پیاری ہے، پوائنٹ بہت اچھا ہے۔ لالا جی بریڈ فور نی کوٹھی نے لہندے پاسے۔ لیکن جناب تکو بالکل مایوس نا، بے شمار شکاری آئے ہوئے سن۔ تے لیکن ایک کونی نہ کوئی مچھی کونی لگی نہیں۔ او اتھے بھی ہے نا شکاری ادھر۔ شکارا ہی چھڈو جی، تساں ساڑے علاقے نا ویو کرو جی، تکو ماشاءاللہ بہت بہترین، بڑی زبردست ویو، کمال ہے جی او۔ جناب ویلکم نکیا، کیا حال ہے بچے؟ توں وی آئے شکار کرن تے تیرا ابا وی ہے؟ ابا جی؟ ماشاءاللہ شکار لگسی انشاءاللہ، ڈنگوئے شنگوئے رکھے ہوئے نے جی۔ جگہ چنگی ہے تے احتیاط کرو، دندا اتھے۔ دندے نے اگے گرے نہ جاؤ تے بچے کی ادھر رکھو۔ بچہ پرے ہو، پرے ہو، پرے ہو۔ تے جناب اے کنڈی سٹنے پائی، آ ہا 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 ہا، واہ۔ کدھر گئی؟ او ویلکم، ویلکم۔ بڑے، اے دندے تو بچو، پلیز دندے تو بچو بھائی جی، احتیاط کرو۔ اے دندا بالکل خطرناک ہے۔ تے مہربانی ہے جناب تھوڑی، تے اے جناب شکار لگسی انشاءاللہ، ساڑی دعا ہے۔ تے دندے تو دور پیو، دندے تو دور پیو۔ تے کوئی پتہ نہیں ہونا میرے موت ترنے جاچ ہے۔ تے پھر کم خراب ہے بھائی جی، اس طرح نہ کر، بے سنبھالا کم نہ کر۔ کتھے مچھی نال توں شکار نہ ہوئی جائیں۔ توں مچھیاں شکار کرنا ہے تے مچھیاں مزید تہاڑا شکار کرن۔ کیوں جی بچے؟ ہاں، احتیاط بہت ضروری ہے بچہ، بہت ضروری ہے، تھوڑا پانی تو ہٹ کے رہو۔ ٹھیک ہے؟ ماشاءاللہ خوش پر امید ن۔ تے جگہ بڑی خطرناک ہے، خطرناک جگہ تے بیٹھے ہوئے نے، او بھائی بھی اتھے بیٹھے آ۔ تے جناب کوئی لگی ہے؟ کوئی نہیں لگی جی۔ او اللہ دیسی۔ اللہ دیسی جی، بڑے پر امید نے ماشاءاللہ جی، اے کنڈیاں شنڈیاں لائیاں نے، اے بھی شکاری بڑے پر امید نے، لیکن مچھی جا نہیں لگی۔ کلے آئے سو؟ اسی آئے تقریباً 10 ایک بجے۔ 10 بجے نے آئے ہوئے نے، او میرے اللہ، او اتنی مطلب محنت کر رہے نے، تے کوئی مچھی نہیں لگی، تے علاقہ تو بہت اچھا ہے، تے جگہ بھی بڑی اچھی ہے، لیکن مچھی نہیں لگنی، کیا وجہ کیا ہے؟ یہ کوئی سوچو۔ یہ کوئی سوچ وچار کرو جناب، کوئی اجلاس بلاؤ، کوئی مجلس، یہ کیا بنانا آٹا؟ اسی نال، اس کنڈی نال لاسیں، جالے چ لاسیں آٹا؟ اے جالی تے۔ کس طرح؟ اے ٹھپرا پکڑساں۔ کس طرح پتہ لگسی یہ ٹھپرا پکڑسیں؟ کیا طریقہ ہے؟ وچ لا پھس جاندا ہے نا۔ مثلاً کیا دسو ہاں، کس طرح جی؟ اسی جالی چ کس طرح بڑسی ٹھپرا؟ اے وچ پھس جاندا ہے نا۔ تے اے آٹا کیسے لاسو؟ اے، اوتے لگا۔ تے نال کنڈی بنسیں؟ نہیں۔ ہاں۔ کنڈی شنڈی کون؟ ڈور چڑھسیں؟ ہاں، ڈور۔ تے ٹھپرا اس جالی چ آسی؟ جالی۔ جالی کس طرح کھلسی؟ اے کھلی ہے نا۔ ہاں۔ بس اسے طرح۔ وچ بڑی کیا پوٹ چ آٹا کھاسی؟ ہاں جی۔ او بوتل وی اے دسنے ہونے ٹک ٹاک پر، یوٹیوب پر، بوتل جیڑی ہے 1.5 لیٹر والی، تے اس نے چ وی جناب ہے جی پھسنی ہے مچھی، مڑی چھکی کنن باہر۔ اب آصفہ بھٹو پارک نے جناب، اج آئے آں، ٹور اس نا وی ہے۔ اج بڑی لمی سیر ہوسی انشاءاللہ جناب، ڈیم نی وی تے ہوئی ہے، تے جناب سپیڈ بوٹ نی وی، تے مڑی جناب تکنے آں نکے کوئی گھوڑا شوڑے نی سواری واسطے، اگر اسی ہے خواہش تے پھر جناب کرانے آں۔ ماشاءاللہ گھوڑے، اونٹ، خچراں تے ٹانگے، بگی، ماشاءاللہ بگی کی خرابی ہوئی ہے۔ کسے کھر لانے ہو، کھریاں؟ زندہ باد، زندہ باد۔ گھوڑے نی سواری نا کیا، کتنا کنے ہو؟ 300؟ ایک 5 منٹ کی 300؟ چلو جی، یہ پارک ہے ماشاءاللہ۔ ہتھ دعا منگنے، کھلو۔ او بس ٹھیک ہے، کیا لوڑ ہے منگنے نی، چلو۔ لو جی، آصفہ بھٹو پارک، ماشاءاللہ جی، ماشاءاللہ، دیکھ لو، بہت خوبصورت نظارہ۔ تے فی الحال کوئی رش نہیں ہے جی، عوام کونی، اس نی وجہ کہ جمعے تو بعد ہوسن، فی الحال کونی جناب۔ دیکھ لو پارک ہے نا جناب، ویو بہت پیارا۔ پار جناب بننا منگلا بند، واکنگ ٹریک ہے۔ لوگ اتھے بڑے وی آئی پی لوگ صبح نے ٹائم، الصبح جناب اتھے واک کرنے نے۔ واکنگ واسطے بڑی سوہنی جگہ، پرسکون ماحول، نہ کوئی گڈی، نہ کوئی رش، نہ کوئی مطلب اس طرح نہیں ہے۔ جیڑا بھی اسی او پیدل ہی اسی، پیدل واک کرنا صبح نے ٹائم یا شامی لوگ کرنے نے۔ دوڑاں بھی لانے نے، ماشاءاللہ جی، کیا بات ہے۔ یہ جناب آصفہ بھٹو پارک، تے فی الحال خاموشی ہے، بالکل خاموشی چھائی ہوئی ہے۔ تے جمعے تو بعد، اج فرائیڈے ہے، جمعے آلے دن رش ہونا، ہفتہ اتواریں 2 دن، باقی دن کونی، کیونکہ ورکنگ ڈے ہے اج۔ تے رش ظاہر ہے جمعے تو بعد ہی پیسی، لوگ اسن شام تک، شام گئے تک۔